kastoo dunida ka joogtaan kula soo dhawaada wareysi kooban aan ula yeelanayna axmed jirde oo ka mid ah bulshada soomaaliyeed ee ku nool dalka maraykanka si dhowna ula socday arrimaha heshiiska u dhexeeya heshiiska is-afgaradka aan ilaahde u dhexeeya somaliland iyo weliba ethiopia saameyntana ku yeeshay dowladda dhexe ee soomaaliya xog fara badan ayuu ka hayaa waxaanu jecelnahay dhowr su-aalood inaanu ka weydiino waqtigiisa qaaligana uga mahadcelinayna axmed jirde aad baan kusoo dhawaynaya waan dhowahay cabdixaafidow adiga iyo saxaafadaadana aad baan u salaamayaa ummadda soomaaliyeed dhammaan ayaan iyagana intayna dhegeysan doonta iyo intayna dhegeysanaysa mar dhowba waan wada salaamayaa waa hagaag aad iyo aad baa u mahadsan tahay arrintan m o u ga si wacan ula socotay fikirkaaga ku aadan waa maxay go-aankaas muuse bihi cabdi u qaatay cabdixaafidow marka hore runtii m o u marka la leeyahay m o u du waxa weeye wuxuu ka dhexeeya waxa weeye laba ama in ka badan oo isla aragtay heshiis ay ka wada arkeen ay soo wada agaasimeen oo mid walba uu dantiisa ka dhex arko taasaa la odhan karaa m o u hase yeeshee m o u da ay muuse bihi loo hor keenay ee ethiopia ay soo hor dhigtay wuxuu ahaa m o u ethiopia ay soo hagaajisatay soo diyaarsatay muddo dheerna ay ugu soo jirtay ma garanaysaa inay ay usoo agaasinto waxayna u gashay maxaa la yidhaahdaa jid dheer si ay u ogaato waxa ay doonayso meesha ay doonayso iyo sida ay u doonayso intaba waxa weeye muddo dheer bay kasoo shaqaynaysay ethiopia marka sidaad og tahayba dalkeennu burburkii ka bacdi wuxuu noqday bahalgaleen dalkeennu oo cid walba iska soo gelaysay waxay doonaan bay ka sameynayeen magaalo iyo miyi beri iyo bad meelba waa la gaadhay xaggaa usoo noqonayaa axmed si adigu ku ogaatay in arrin ethiopia ay soo qoratay ay tahay oo muuse biixo loo keenay waxaan ku ogaaday xaqiiqadu waxa weeye markii shirkii jabuuti uu dhacay soomaalidu labadii soomaaliyeed ee ishayey ay isku soo dhowaadeen ay ethiopiana diiradda ku hayso shirkii ka dhacayay jabuuti isla maalintii uu dhammaaday maalintii ku xigtay ayaa muuse biixi isagoon degaankiisii ku nasan loo yeedhay oo la yidhi kaale halka ma loo yeeray mise asagaa tegay may waa loo yeedhay macno kale leedahay waa loo yeedhay wax sii diyaarsanaa oo laysla ogaa maahayn loo yeedhay muuse biixi wuu tegey meel fagaara ah ayaa la yidhi aqoonsigaagii baan soo wadnaaya warqadahan saxeex waa m o u marka waxa weeye taasi taa qudheedu meel fagaara ah marka lagu keeno waxa weeye su-aale iskama weydiin kartid qof dadkii aad meeshaa wada aad wada fadhideen si ayna su-aalaha loo weydiinin ayaa waxa weeye wuxuu noqday in warqadihii la hor keenay uu saxeexo afkana laga yidhi aqoonsigaagiiba soo wada laakiin m o u daas ay ethiopia soo diyaarsatay wax aqoonsi odhanaya kuma qornayn waayo ethiopia ugumaba talagelin wax la yidhaa aqoonsi wax la yidhaahdo laakiin boogaha somaliland bay ogeyd inay somaliland u bugto wax la yidhaa aqoonsi marka taasi waxay abuurtay in ma garanaysaa ethiopia ujeeddadeeduna ay ahayd isku soo dhowaanshihii labadii gobol ee jabuuti ku kulmay inay burburiso isku soo dhowaanshaha soomaaliya taasay uga gollahayd tanna waxa ahayd waqti bay la sugaysay
أحمد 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 ذكر رشوة معلل أنا قضية جون ستاج عن إنسان إن إلى هذان قضية إنه يكون إذا أنت عن بده ويكون إذا يكون رسي أو يصدح صدق صناعي سو سعتي مركا لبع الرماد عن إسرائيل بعد استصاري سامكم مقتار أنت مي اسم ساري وهو مركا اللي لا أقوسي أقوسي وهو كان من كارا أقوسي الصومال وهو يا الحمر بيعيد حمرنا مالين تيدي والجروعي بحاله جدا مال كلا أو أقوس على الصومال لأن كهل السنة ميجي توتها ونوجاي وعشان سوسة القرية محد رجي دا مالين تيدي والصومال والجروعي وهو هي صومال وحصوه جامين يجيب هذا إلى السنة واي مركا السنة منو حقودة يعني مثل مجع الصومالية دول إلى الصومالي ناشنال موفمنت مركز شعب الصومالي كونفري وقوي ميل والبا قلبين ميل والبا على قطعه السنة. ستة لسكي زيادة برمش اللوجا صاروا. واي. مركز حديث لكن أي شعب الصومالي وقال له عين مركزين الصومالين قولي يستاجو صعود. تاجر ما هشين الصومالي ودم بالله تقال منه. طبعا سومالي لأن راحت أصلا مركز الإقليلي ينتهي تقالم يسيبا سيدو الشيخي أحمد محمد سيلانيو قرشوه مرة وما حين سيدو الشيخي محمد باشي الله ورحمه ذا ومقالد الله نقول انتي أو كتر سنة قرشوه مرة وما حين إن أي قوني أستاق ويماذا لكن قوني أستاق وأحرين كرايو قد حورتيا اللي هي وحنا بينا نديبكو قسو عليو أرنتا قصاب سنوحة تريع انتراف ومصر الصعوبة سيكو قتادو وأنا أقول هاي وحقيقة مدافر يصدن صناعة أي صومالي الآن أقول سيرادينيسي أدوية أنا شروع بعوت على هديت هاي أفريكان يونيون هديت هاي يونايتد نيشنز هديت هاي أن أرب ليج وهاوي على شرعي أين الدول إن الدول ذكر لك واحد جدبي وأيو صومالي لان إيه صوماليا دولة لوذيلة جمهورية صومالية أيكوني سقال بقولي لحنكي وذا بستان تاس أنا الدنيا ذا أي وذا قوسنطاي مركز ده لب أي صومالا وجب يحكري لاي وهاي هيد 91 كي إني بربر أي أديدو إني صوماليا بربرتو وهاي أنوح عن قبا إن بربركا كرد عاي مقدشو إن صومالان أمن مارتي شعبك صومالان كما هالليو كما هالليو رقي مجاهدين تيه دالك وصوة دقالمي وحنك هالليو وحوي رقي أسنا من ليدرسك آها إن إيهو أين وحق ورشاة وي دالك هاسيو هايين ونتشرين تاسرع العبو مالا أوران كرا SSDF لفتغير وصلاسي هيدو قلقو أحيي جمع ذهبا SSDF أيضا لفتيجادو أن ملورا كرا وح قرشاي كرا هيد ملا عينسياد بروح يكون كقاضو كلية معنا SSDF يدو already ويبور برتاي مدة almost أنا لاحظو طبعا صاروا عفوين إن بحياة هذه السنة محمد سياد وح مجانا سا دو تي عروض كاهيدنا وح هيد USC ومركا عيديد هو جامني وها إسلام مركانا كبر بردقالم يجي جبهدي لوريني SPM وإن عمر تيسو هو قامني حشيس بانا لقالي SSDF وعنو جيدا أحمد عمر تيسو هو قامني وهايد SPM إيو USC هو قامني عايديد إيو SNM هشيش بي وذا قالين وراء انو تالس كميشة كسارنو كبعدين انو عانسكو صورنو قلنو مركا اوحا يا هاي 1989 كي هشيش كي اي وذا قالين سدح دي اجب هدود لابدي جب هدود يا كونفرطو رقاقي واجب كوذي وكسو بحان لكن اسنم واجب كيدي اني دلك وذا بدبازيسو كميسو بحان وأنا حقيقي
نبكنا وحوها رجي هجامي يسن ما هي رجي مجاهدين تاها هيدقالمي لكن رجي هجان قوي خالد وين أي أمتك قالين ما أنت نوان لهي هورا نوانو هيد واي دالكين ساسو كبر بوري وحن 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 قوب جوغوها 1993 يجي شركي كدعي عدي صحابة واي وما لا سيناوي وقد بدي سيوغو هريسي كتيدين اي ميشا وحكوية لي صوماليا collapsed in front of your naked eyes صوماليا واحد كبر برتايدين كو سوچي هذا مركا ما مانتا دي لايدين جبهدان ناي ما مانتا دولد دي سينا مركا حويان صومالي والله ويوضا فشلنتي وحتى لشركة قوب جوك باوها ما ماشو كلا عيبة جوك ترفتي كذا دو مي مي واحد عجلة دان رجي سنية مركا أنا واحد كنت شوق مركا واي مركا تاسنا وهاي in front of United Nations African Union أيو humiliation كسميني ماذا هذه صومالي دي ماشا سوتي ما هين من نصيحة كاهيد مال الزناوي مركا حويان دولدن مانتي جوكتي ايتوبيا و ابيه هجامين ايو ويكسمين الرماء الصوماليا وايو سيدو اي اولا صعودان طلابض اي صومالي قاديسو اني هشيان و اسكو سوردو وادان نم اوغولا وانا لا صعطا مانتدن وحكي تاغن كوفر صوماليا وينوض أغنائي وحكا جيسانيس مركا صومالي لان يا صومالي لان يسكو سوردواتو بدونيا مركا حويان وحن لايهي صومالي لان وحنو شاقيا دادك تاقيسان إن سلدق ملتاري لكينو جيغا صوماليد وولي ببطي صوماليد لكينو وحن كدقيا واخطر آد إياد وين أو جريتان كصومالي هالك أسكول أماني مرقوح عليك كالدكتون هذا وحسن ليق ليلة وإنه غي ما ده وضن شارة يونا تشيرين بان ليلة واي هي لاتكا غونيستاك استاك ترافسان وحيكو دو دي كران ليهين تصالب جبوتي عينو ايغن جبوتي صومالي يكتر سنان جرتي واتا مان تحورتا een intaas oo wadan ayaa military base kula hadana Soomaaliweyn garab ay u tahay een marka laga soo tago jaafar jirigda siyaasada nimankii siyaasadeed la maareysanaya een sidaas awgeed Soomaaliland ay intiraaf hesho taas oo kale noqon lahayd walaalaha Soomaaliyeedna waa shukraan lahayn ayaguna intiraaf beheli lahayn maxaa ku jawaab anigu runtii waxaan qaba horta Djibouti hadeen weegno 1977 xornimadoo horti waa shirkii xaqiiqada ee Soomaali oo dhan goobjoog u ahay dawladdi Soomaaliya ama haa qayb Soomaaliland ka socota iyo jamhuuriyadda Soomaalida markaas waxa way jabhadii loo dhinay xeebta Soomaali jabhada xoreynta xeebta Soomaaliya heshiis ayay la gashay Soomaaliya ama jamhuuriyadda Soomaaliya heshiiskaasi wuxuu ahaa in Soomaaliya ku biirto marka heshiis baan la galay heshiiskaasina dhab u ahaa in ay jamhuuriyadda Djibouti ay Soomaaliya ku biirto marka 1977 kii aan waxan joogay magaalada waxan joogay wadankan joogay Ethiopia waxa tiri haday Djibouti ku biirto Soomaaliya ciidankeedii oo dhan xuduudka keentay waxa tiri dagaal baan naga xiga marka European Union ki United Nations ki African Union waxa la yiri Djibouti hadii ay Soomaaliya iyo Ethiopia ku dagaalamayaan Djibouti maxaa idin tala aan xisbigii wadanka maganaasa marka hoggaanka uu ahaa Hassan Guuleed Abtidoon iyo Ahmed Diini waxay yidhaahdeen kol hadday sidaa tahay aanu jamhuuriyad gaar ah noqono
سأنو دلك وبد بادي سوماري أنا واحد تري أنا جو جدد يدو حياة هاي إن دتك سوماري ده رجبوتي هي دتك عفرتو أي حر نقدان مركا أنا جا هدي أي جمهوري دي جبوتي قارس وتعتو وحبك ما قبل ما يسوماري تري سيدي بين الجمهوري دي سوم جمهوري دي جبوتي لو عبوري مركا هوي سومالي لان إن إيمانتا تلاهضو جمهورية جبوتي أو كلا أيان دوننا إن نقوله دي وحايا هاي مربو إحكي دي يجا لفتو بدا وحايا هاي 1960 إدنا مسوا قسمين إدنا موران كالي نو صوبيرا إيوغو إسكود وأسعودا أيو والعلمو إيواناق إيوغو وضو كبيرين ولالو دي كونفريت هذا هو اللي ماذا يبغون هذا اللي جابه العليو عوض الله جل كور وحوي وحوي إن كيف كوشري كيف كوشري ماشي وكباي زياد بروها ما هين تلك الصومالية من ربا ما أورني أمد الصومالية أيا دبعت ذا جيستي مايا مايا إن إحنا مالنا نفهم هدي أيه ولحدين كي أي ولا اللي ما يجوا وطاء إن علن كلي ما دين أو أي سوماري ده أنت ذكر قصو بيرين هدي حتى أبال كاس لقى إما هاد عليو قول إلى هذا إذن كل حر نبدي نقاط ولا لا ما حان لك ولا رتا خرطة مر أنو وحبك ما قبتها لكن هذانا وحوي رنتي ما ملاذ سوماري ده ما أمين يعني سبب توانا وأمينني وحوي عندك ساي كيني كران دل كودا تاسنة جريتان كيني بخطر جلي كرا هدي بنتلان تاي هدي جبلان تاي هدي هرقيسة تاي وحوي كالسوني كما قبي عنو وإذا جير كينا أياب البادة دي إنو كتبتا أنا خاصة مايرمي وحوالد عسرع وحنتدي قلبي يدا ومد الصوماليه وحي عام كتاهي أذيك وفنانتا يو أمانة ده كان يسكارك مايرمت وقعانت ديجيتالك يحوالد ده أمل قعم فرنك سودواد هذا ما كلا سودقا جوجل بلاي عن أب ستور مايرمت أب كسودواد